زمرخ کل دی زما د جانان سترگی سبحان الله شي حیران ورت دی د جهان سترگی سبحان الله دل خایست د یار پستر گو تمام شوی رب سنا پیدا کوي د غشان سترګي خایسته شبل جدا لبرکات د صدیق عمر دی عثمان سترګي د جانان اخلاق سیرت صورت را یاد شی چه می اولگی کوم وخت په قران سترګي د جانان اخلاق سیرت صورت را یاد شی چه می اولگی کوم وخت په قران سترګي پمر سلانو کې سلطان خیر الله ابرار ری خستا مخ جلوا دارا نور الله انوار پمر سلانو کې سلطان خیر الله ابرار لری خستا مخ جلوا دارا نور الله انوار مخ مبارک دی الله سایه په ودوها سر جانا یا مخ مبارک دی الله سایه جي په ودوها سر جانا اي طواغا يا سيل در تفرمائي مثال دی نشت قدر دالا اوتواحا یاسین در طرب وایی جی مثال دی نشت قدر دالا مثال دی نشت قدر دالا وی قرآن صفت دکڑی نام دارا خیر اللہ ابرارا ری خیستا مخ جلبا دارا نور اللہ انوارا پر مرسلانو کے سلطانا خیر اللہ ابرارا لری خیستا مخ جلبا دارا نور اللہ انوارا یا شال پر تکڑے دی اللہ دے حصو کی نشک موائلے او شان پر تکڑے دی اللہ دے حصو کی نشک موائلے پتا ہے میں الغنی مولا دے تاسو پشان نشت بلخ کلے پتا مین غنی مولا دے تاسو پشان نشت بلخ کلے تایی محبوب دا کر دے گارا خیر اللہ ابرارا لری خیستا مخ جلبا دارا نور اللہ مرسلانو کے سلطانا خیر اللہ ابرارا لری خیستا مخ جلبا دارا نور اللہ انوارا یا لری سلور خل یاران دہری اول وڑ مرتبہ دا او لری سلور
خکل یارائی ناج دہر یول وڑ مرتبہ دا صدیق عمر علی عثمان دیرے اچھت درجہ دا صدیق عمر علی عثمان دیرے اچھت درجہ دا دیرے اچھت درجہ دا وے قربان دے شمد ہر یو یارا ہے خیر اللہ عبرا جل بدارا نور اللہ انوارا پا مرسلانو کے سلطانا خیر اللہ ابرارا لاری خیستا مخجل بدارا نور اللہ انوارا پا مرسلانو کے سلطانا خیر اللہ ابرارا لری خیستا مخ جلوہ دارا ہے نور لائے انوارا اے شاہد اللہ شاہد گویا یم دے پیر سباک صاحب دعا دا ہے او شاہد اللہ شاہد گویا یم دے پیر سباک صاحب دعا دا اے محبوب دستا یما پزڑ می لکھ دغ نام دا او یا محبوب بہر زیب دستا یما پزڑ می لکھ نام دستا دا پزڑ می لکھ نام دستا دا لوگے دیش بندہ سپن رخ سارا خیر اللہ خیستا مخجل وعدارا نور اللہ انوارا پا مرسلانو کے سلطانا خیر اللہ ابرارا لاری خیستا مخجل وعدارا نور اللہ انوارا پا مرسلانو کے سلطانا خیر اللہ ابرارا لاری خیستا مخجل وعدارا نور اللہ انوارا لاری خیستا مخجل وعدارا نور اللہ انوارا